ته اسان جو نظريو اثر سائين ٻيو وري اسان وٽ اڄڪلهه اهڙي ٿيندي آهي نمودو نمائش خدا جي لاء ڪونه هوندو آهي رڳو نمودو نمائش لاء هوندو آهي نمودو نمائش پوء ان تي منهنجو هڪڙو آيو ته نيڪ نيتي ۾ به مون کي ڪا نمائش ٿي لڳي. نيڪ نيتي ۾ به مون کي ڪا نمائش ٿي لڳي، ڪي مڃان مذهب اهو جو درد داعش ٿي لڳي. ڪي رڙهي ويا راء ونڊ ۽ ڪن وڃي رب وا ڏٺو. ڪي رڙهي ويا راء ونڊ ۽ ڪن وڃي رب وا ڏٺو، مون کي پنهنجي من اندر رب جي رهائش ٿي لڳي. داغ دل جا سڀ ڌوئي پو دين جي دعويٰ تون ڪر. داغ دل جا سڀ ڌوئي پو دين جي دعويٰ تون ڪر، تنهنجي دل ملا ته ڄڻ اخبار ڪاوش ٿي لڳي. امن ۽ انصاف ڪر اسلام جو آهي حڪم. امن ۽ انصاف ڪر اسلام جو آهي حڪم، جيڪا حافظ جي به روح جي روز خواهش ٿي لڳي. ڪي مڃان مذهب اهو جو درد داعش ٿي لڳي. ها اسان وٽ نه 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 بلڪل او ته آئون ته هي چوندو آهيان ته بابا مون کي قدرت واري موڪليو آهي بابا جيترو مون توکي چيو آهي سمجهه ڏني آهي اوترو تون ٻئي کي ٻڌاء محض منهنجو اهو مقصد آهي ٻيو ڪو به منهنجو مقصد ڪونهي ڪو هاڻ سائين مون کي سڏيو توهان جي لاء توهان جا لک عزتون توهان ڏنيون ۽ سچي پڇو ته جيڪو ڪم هوندو آهي هاڻ آئون ڪهڙو به ڪم ڪريان خدا ته ڏسي پيو نه منهنجو ايمان آهي هاڻ آئون توهان کي ٻڌايان ته رات جو هر روز ٽين بجي اٿندو آهيان ها ۽ ننڊ مون کي جيڪا آهي اها مون کي هر ڏيڍ ڪلاڪ کان پوء سار ٿيندي آهي وڌ ۾ وڌ ٻه ڪلاڪ ۽ رات به ٽين بجي اٿيو يا نماز کان پوء جيڪو مان فجر کان پوء منهنجو ڪوشش ڪريان ڪجهه سمهان پر جيڪو آهي سو ننڊ ڪانه آئي پوء وري پڙهندا آهيون درود پاڪ منهنجو وظيفو ٻيو ڪو به ڪونهي ڪو سواء مٺا درود پاڪ پڙهڻ جي ۽ آئون ته مونکي جٿي به ويندو آهيان ۽ جنهن وٽ به ويندو آهيان اهي چوندا بابا نٿا رهي سگهو ته صبح جي پهر ۾ سو دفعا درود پاڪ پڙهو اهو ليکو نه ڪريو اسان ڏي سائين هڪڙو بزرگ هو اهو الائي دڙڪا ڏيندو هو ماڻهن کي ته جيڪو جماعت سان گڏ نماز نٿو پڙهي پوء اهو جهنم ۾ ويندو ان اسان جو نظام هاڻي ائين هو خليفو هو حاجي محمد قاسم نالو هوس پوء هڪڙو سيد اسان وٽ هوندو هو حاجي الله ڏنو شاهه هاڻ اتان کان هي آئون منهنجي روبرو جي ڳالهه ٿو ڪريان سائين روبرو جي سائين کي الله تبارڪ وتعاليٰ اهڙو ٺاهيو هو قد جو قداور هو وڏيون مڇون هونديون هيس اکيون اهڙيون ڳاڙهيون هونديون هيس پوء ان هن کي چيس ڀلا ڳالهه ٻڌ جيڪو ڀلا رات جو پنهنجي مصلي تي پنهنجي گهر ۾ شهيد ٿئي اهو بهشت ۾ ويندو يا اهو به ڪونه ويندو ۽ اها رات به جيڪڏهن ستاويهين رجب جي هجي ته بهرحال هاڻ ان ان ماڻهو جي وري سڪي تان ڳالهه ٿو ٻڌايان سائين يار مون کي چيائين ابا اهو منهنجي خوش قسمتي هئي جو منهنجي الله سائين صحبت سٺن ماڻهن سان ڪئي ننڍي هوندي کان وٺي انهن ماڻهن پوء وري مون کي ٻڌائين ته بابا منهنجا مريد هيڏا بٺوري ڏانهن هئا تڏهن بٺوري ۾ جي کاٽ لڳا چوريون ٿيون ججهيون آئون به شام شام جي ٽيم تي ويس سائين ڪهڙي هوٽل تي چانهه هيٺ پيان سائين ولسيو سگريٽ پيندو مٺ تي ته تيسين جي پوليس ٺڪاڻي ويو هٺ چي گهڻا ڏينهن کاٽ آياسين لت ڏيئي جي کڻي مونکي ٻڌئون چي مونکي چي ٻڌا گهڻا کاٽ آياسين منهنجو سائين پوء چي پوء مون هن کي چيو آئون سيد آهيان مون کان پڇو ته گهڻا ڳوٺ پنيا اٿئي تو وري هڪڙي ڏينهن آئون جي مٽيس مون کي چيائين ابا حافظ هيڏانهن اچ ڀلا جيڪو جماعت گڏ نماز نٿو پڙهي اهو بهشت ۾ ڪونه ويندو ڇا مون چيو سائين آئون هينئر حديث پڙهيو اچان ته جيڪو ان اميد تي نماز پڙهي ته آئون جنت ۾ وڃان نبي سائين ٿو منهنجي امت ۾ اهڙو منهنجو بڇڙو ماڻهو ٻيو آهي ڪونه ڪو جيڪو طمع رکي پوء الله تبارڪ وتعاليٰ جنت نه ٺاهي ها ته سجدي جو لائق ڪونه هو ڇا پاڻ ئي پوء ويچاري منهنجي منهن ۾ نهاري چيائين ابا الله اڳ ٻچن مان لک ڪڍي به سائين حاجي قاسم جي بيستي جي در تي ڏنڊو کڻيو ويٺو ڇڏي ئي نٿو ڪنهن کي اندر ڇڏي سو هينئر اسان وٽ اهي جيڪي سرٽيفڪيٽ ورهائجن پيا نه اهي سڀ ڪوڙا آهن. سرٽيفڪيٽ سچو آهي مٺا تقويٰ وارو. ان اڪرمڪم عند الله اتقاڪم ماشاء الله اوهان به ٽي سال جيڪو آهيو سو مدرسي ۾ رهي آيا آهيو ضرور توهان کي قرآن ٻڌايو هوندن هاڻي منهنجو هڪڙو شعر توهان کي ٿو ٻڌايان ته زندگي جي نار تي ويٺو آهيان. اسڪول ۾ گهڙياسين، ڇوڪرا ٻاهر راند رهيا سائين وٽ ته هنن چيو يار هي وحي ڪهڙي آهي، هاڻ اها وحي پاڻ ڪٿان آڻيون، مون کي ان مهل منهنجو شعر شعر ياد پيو ته زندگي جي نار تي ويٺو آهيان، ڦري ڦري آئون هتي اچي بيٺو آهيان. زندگي جي نار تي ويٺو آهيان، برف جي ڪي بار تي ويٺو آهيان. ساک پت پنهنجي وڃائي سڀ ڇڏيم، سڀ رکيو ستار تي ويٺو آهيان. لطف سان تو آ چيو لا تقنطو، لطف سان تو آ چيو لا تقنطو، آئون انهي اعتبار تي ويٺو آهيان. بخش ڪج مون کي محمد واسطي، ٻي نه ڪنهن وهنوار تي ويٺو آهيان. سڀ حدون ٽوڙي هتي حافظ ڇڏيون، جيت ڪونهي هار تي ويٺو آهيان. زندگي جي نار تي ويٺو آهيان، برف جي ڪنهن بار تي ويٺو آهيان.